بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا ھەر خىل ساھەلەردە يېتىشكەن ئالىملىرىمىز بولسۇن، مەيلى جەمئىيەت، ھەرقايسى تەشكىلاتلارنىڭكى رەئىسلىرى قاتارلىق شەخسلەرنى تەكلىپ قىلىپ، ھەر خىل ماۋزۇلاردا يىللاردىن بۇيان مىللىتىمىزگە ئالاقىدار بولغان خىلمۇ خىل ماۋزۇلاردا سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز. بۈگۈنكى سۆھبىتىمىز، بۈگۈنكى تېمىمىزمۇ بىز ئەسلىدە ئۆتكەن سائەتتە ھۆرمەتلىك دوكتور پەرھات قۇربان تەڭرىتاغلى بىلەن ئۆتكۈزگەن، خىتايلارنىڭ داۋاملىق ئەزەلدىن بۇيان خىتايلارنىڭ تىلى بويىچە، يەنى شىنجاڭ ئەزەلدىن خىتاينىڭ بىر قىسمى دەپ سۆزلەۋاتقان شۇ سەپسەتىسىنى ئوتتۇرىغا قويۇپ كەلگەن سەپسەتە ھەققىدە ئۇنىڭغا رەددىيە شەكلىدە سۆھبەت ئېلىپ بارغانتۇق. ۋە ئۆتكەن قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا ھۆرمەتلىك دوكتور بىلەن، دوكتورنىڭ يېڭىدىن چىققان، يېقىنقى مۇشۇ 7-ئايدا، مۇشۇ 2020-يىلى چىققان بۇ كىتاب ھەققىدە، يەنى خىتاينىڭ بىر بەلباغ، بىر يول پىلانىنىڭ ھەقىقىتى ھەققىدىكى بۇ كىتاب ھەققىدە سۆھبەت ئېلىپ بارىدىغانلىقىمىزنى بىلدۈرگەن ئىدۇق ئۆتكەن قېتىم. بۈگۈن مۇشۇ تېمىدا ئېلانىمىزدىن بەردۇق تۈنۈگۈن، بىر كىرىش قىلىپ باشلايلى، بۇ كىتاب ناھايىتى قىممەتلىك بىر كىتاب بولغانلىقى ئۈچۈن مەلۇمات، ئىچىدىكى مەلۇماتلارنى خەلقىمىزگە تەپسىلىي شەكىلدە، ئەلۋەتتە، بۇ كىتاب، يەنى تۈرك ئوقۇرمەنلىرىگە، يەرلىك، مۇشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزغا ۋە تۈركچە بىلىدىغان قېرىنداشلىرىمىز پايدىلىنالىغان بىلەن، خەلقىمىز ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىز تېخىمۇ بەك تەپسىلىي چۈشەنسۇن دەپ، بۇ سۆھبەتنى بۈگۈن ئىنشائاللا كىرىش قىلىمىز. پروگراممىمىزغا قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلىپ بەرگەن ھۆرمەتلىك دوكتور، خىتاي تەتقىقات ئىنستىتۇتى رەئىسى دوكتور پەرھات قۇربان تەڭرىتاغلى ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن بۈگۈن قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن. مۇنداق بىر پۇرسەتتە مەسىلىنى ئىزاھات قىلىش پۇرسىتى بەرگەنلىكىڭلار ئۈچۈن مەنمۇ سىلەرگە رەھمەت قىلىمەن. رەھمەت ئېيتىمەن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر، تەكلىپ ياكى سوئاللار بولسا يوللىساڭلار بولىدۇ. شۇنداقلا پروگراممىمىزنى كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ كۆرۈشى، پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا پروگراممىمىزنى ھۆرمەتلىك دوكتور ئۆتكەن قېتىم دېگىنىمىزدەك باشلاپ كەتسەك. ئەمدى مۇشۇ كىتابىڭىزدىن يولغا چىقىپ باشلايلى دېدۇق. ئالدى بىلەن بىز تېمىمىز بولغان مۇشۇ بىر بەلباغ، بىر يول پىلانى دېگەن نېمە؟ مۇشۇ سوئالدىن باشلىساق، مەرھەمەت. بۇ خىتايلارنىڭكى بىر بەلباغ، بىر يول پروژىسى دۇنيادا ئەڭ بەك دىققەت قىلىش، يەنى بۇ پروژىگە ھەممىدىن بۇرۇن دىققەت قىلىش كېرەك بولغانلار ئۇيغۇرلار. چۈنكى تارىختىمۇ، تارىخىي يىپەك يولىنىڭكى ئاساسلىق بۇ يول گۈزەرگاھ قىسمى بىزنىڭ شەرقىي تۈركىستان ئىدى. ۋە بۈگۈن شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن بالايىئاپەتنىڭكى ئاساسلىق نېگىزلىك سەۋەبلىرىنى ئىزدەش ئۈچۈنمۇ، يەنە خىتاينىڭ بۇ بىر قۇشاق بىر يول، يەنى بىر بەلباغ بىر يول پروژىسىنى ياخشى تەتقىق قىلىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۇيغۇرلار ئۈچۈن بەك مۇھىم بىر مەسىلە. ئەلۋەتتە، دۇنيانىڭ ئومۇميۈزلۈك مەنپەئەتى تەقدىرى ئۈچۈن مۇھىم، ئەمما ئۇيغۇرلار ئۈچۈن تېخىمۇ مۇھىم بىر مەسىلە. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار، يەنى شەرقىي تۈركىستان خەلقى بۇ مەسىلىنى يىپتىن يىڭنىسىغىچە بىلىشى كېرەك. خوش. بىلىشى كېرەك. ئەمدى ئالدى بىلەن بىز ھېلىقى تەپسىلاتقا ئۆتۈشتىن بۇرۇن، بۇ بىر بەلباغ بىر يول نېمە دېگەن گەپ دېگەن سوئالنىڭ جاۋابىنى بېرەيلىك. بىر بەلباغ بىر يول دېگەن ئەسلىدە قەدىمكى يىپەك يولىنىڭ يېڭىدىن تەبىر قىلىنىشى. يەنى 21-ئەسىردىكى دېڭىز ئۈستى يىپەك يولى بىلەن ئىقتىسادىي قەدىمكى يىپەك يولى ئۈزەرىندە يېڭىدىن چىقىدىغان ئىقتىسادىي بەلباغنىڭ قىسقارتىلغان شەكلى. شۇڭا بۇنى بىر قۇشاق بىر يول دەيدۇ. بۇ يەردە ئەمدى بۇ بىر قۇشاق بىر يول ياكى بىر بەلباغ بىر يول دېگەن بۇ تەبىر 2013-يىلى 9-ئايدا ئوتتۇرىغا چىقتى. بۇ يەردە يەنە دىققەت قىلىش كېرەك بىر بولغان نەرسە، خىتاينىڭكى بۇ پىلاننى ئېلان قىلىشى بېيجىڭدىن ئېلان قىلىنمىدى. ئالماتىدا ئېلان قىلىندى. بىز ئۇنىڭكى رەسىمىنى ئەگەر قويغان بولسا، بالىلار ھازىر كۆرەيلىك. ئېكراننىڭ ئوتتۇرىسىغا ئېلىپ كەلگەن بولسا. بىرىنچى قېتىم شى جىنپىڭ ئالماتىدا قازاقىستان ئۇنىۋېرسىتېتىدا بىر بايانات بەرگەن. قازاقىستان ئۇنىۋېرسىتېتىدا بايانات بەرگەن ۋاقتىدا، ئالدى بىلەن ئۇ يەردىكى، ئىككىنچى سۈرەتقۇ دەيمەن. ئىككىنچى سۈرەت، ھە. ھە. مەن بۇنى رەسىمنى نېمىشقا قويدۇم؟ مەن بۇ يەردە شى جىنپىڭنىڭ رەسىمىنى كۆرۈۋالايلى دېگەنلىك ئەمەس. ئاستىدا نازاربايېۋ ئۇنىۋېرسىتېتى دېگەن خەت بار. يەنى بۇ بەك مۇھىم بىر نۇقتىچۇ. يەنى بېيجىڭدىن ئېلان قىلماي، نېمىشقا قازاقىستانغا بېرىپ ئېلان قىلدى بۇ مەسىلىنى؟ بىر سەل تۇرۇپ بۇنى تەپسىلىي شەكىلدە ئىزاھات قىلىمىز. ئۇ ۋاقىتتا بەرگەن بىر كونفېرانسىدا يىپەك يولىنىڭ، يەنى ئىقتىسادىي بەلباغ پروژىسىنى ئېلان قىلغان ۋاقتىدا، بىرىنچى قېتىم شۇ يەردە بۇ يىپەك يولىنىڭ بىرىنچى پارچىسىنى شۇ يەردە ئېلان قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى يېرىمىنى بۇ مالايزىيادا بىر يىغىندا، ئاسىيا تەشكىلاتىدا بۇ يىپەك يولى پروژىسىنىڭ ئىككىنچى قىسمىنى ئېلان قىلدى. يەنى دېڭىز، 21-يۈزيىل دېڭىز ئۈستى يىپەك يولى دېگەن قىسىمنى ئېلان قىلدى. شۇنىڭ بىلەن بۇ ئىككى تەبىر، ئىككى دانە تېرىم بىرلەشكەن بولۇپ، تام مەناسى بىلەن خىتاينىڭكى بىر بەلباغ، بىر يول دېگەن ئومۇميۈزلۈك ئىسىم شۇ يەردە بىرلەشكەن. ئەمدى خىتايلارنىڭكى ئومۇميۈزلۈك بىر ئىنقىلاب، بىر دولقۇن باشلاتقان ۋاقتىدا، ئۇ دولقۇنغا ئىككى خىل ئىسىم قويدى. بىرسى ھەممەيلەننىڭ كۆزىمىز بىلەن كۆرىدىغان ئۇ چوڭ تېمىسى. ئۇ تېمىنىڭ ئاستىدا يەنە بىر تېما بار. يەنى ئۇنى ئوقۇش مۇھىم. ئۇنى ئوقۇش مۇھىم. نورمالدا بىر بەلباغ، بىر يول پروژىسىنى بىۋاسىتە بىز قەدىمكى يىپەك يولىنىڭ يېڭىدىن تەبىر قىلىنىشى دەپ چۈشىنىمىز. ئەمما ئۇ تېمىنىڭ ئاستىدا بىر قوشۇمچە تېما بار، ئۇنى كۆپىنچە ئىنسانلار ئوقۇمىدى. ئۇ بولسىمۇ بىر بەلباغ، بىر يول پروژىسىنىڭ ئەڭ ئاخىرقى نىشانىسى، ئىنسانلىقنىڭ ئورتاق قەدەر بىرلىكى گەۋدىسىنى بەرپا قىلىش. يەنى خىتايچىسى 创造人类共同命运共同体. يەنى بۇ ھەممە ئادەم بىر بەلباغ، بىر يول پروژىسىنى بىز ئىقتىسادىي پروژە دەپ بىلىمىز-دە ئەمدى. ئەمما ئەسلىدە بۇمۇ ئىقتىسادىي پروژە، بۇمۇ سىياسىي پروژە. ئۇنىڭ ئۈچۈن بىر بەلباغ، بىر يول پروژىسىنىڭكى ھەقىقىي ماھىيىتىنى بىلىش ئۈچۈن پەقەتلا بۇ بىر بەلباغ، بىر يول پروژىسىنى ئۆز ئالدىغا تەتقىق قىلساق، مەسىلىنىڭكى ئاساسىي ماھىيىتىنى بىلەلمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئارپىسىغا قاراش كېرەك. 2013-يىلى بۇ پروژە ئېلان قىلىندى، ئەمما ئەسلىدە بىز بۇ پروژىنىڭ ئوتتۇرىغا چىقىشى، 2012-يىلى بۇنىڭ شەپىسى كەلدى. قانداق كەلدى دېسەك، 2012-يىلى 11-ئايدىكى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭكى 18-ئومۇمىي يىغىنىدا شى جىنپىڭ ئىقتىدارغا كەلدى. يەنى كوممۇنىست پارتىيىسىنىڭكى ئومۇمىي سېكرېتارلىكى، ئەسكىرىي ھوقۇق ۋە پۈتۈن ئۈچ دانە ھوقۇقنى قولغا ئېلىپ، دۆلەت رەئىسلىكىدىن ئىبارەت ئۈچ دانە ھوقۇق بىلەن، يەنى خىتاي ھاكىمىيىتىنىڭ بېشىغا شى جىنپىڭ كەلدى. كەلگەندىن كېيىن ئۇ يىغىندىكى نۇتۇقتا خىتاي رۇياسى، يەنى خىتاي چۈشى دېگەن بىر تەبىرنى دەپ ئۆتۈپ كەتتى. ئەمما ئەسىل 2012-يىلى 11-ئاينىڭ 29-كۈنى بۇ خىتاي چۈشى دېگەن نەرسە رەسمىي ئېلان قىلىندى. ئەمدى خىتاي چۈشىدىمۇ ناھايىتى سامان ئالتۇندىن سۇ يۈرۈتكەن بىر ھىيلە بار. چوڭ خەتكە قارىسىڭىز، جۇڭگومېڭ دەپ يېزىلغان، شۇنداقمۇ؟ خوش. خىتاي ئۇچۇشى. ئاستىدا بۇ ئىككىنچى بىر تېما بار. يەنى پۈتۈن كۈچىمىزنى توپلاپ، ئورتاق نىشانىمىزغا ئېرىشەيلىك. خىتاي خەلقىنىڭ بۈيۈك تىرىلىشى. خىتاي چۈشىنىڭ ئاساسلىق مەقسىتى دەپ يېزىلغان. يەنى خىتاي چۈشىنىڭ ئاساسلىق مەقسىتى نېمە دېسەك، ئەسلىدە، خىتاي خەلقىنىڭ، يەنى چىن ئۇلۇسىنىڭ، خىتاي خەلقىنىڭ بۈيۈك تىرىلىشى. بۇ خىتاي رۇياسىنىڭ ئاساسلىق مەناسى ئۇ. ئۇنىمۇ شى جىنپىڭ ئۆزى قانداق تەرىپ قىلدى دېسەك، ئىككى دانە 100 يىل ئىچىدە، يەنى بىرىنچىسى، 2021-يىلى خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ قۇرۇلۇشىنىڭ 100-يىلى. 2049-يىلى خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلۇشىنىڭ 100-100 يىلى. خوش. بۇ ئىككى 100 يىلدا خىتاي خەلقىنىڭ، خىتاي مىللىتىنىڭ چوڭ تىرىلىشىنى ئەمەلگە ئاشۇرىمىز دېگىلىك. بۇ نېمە دېگەن گەپ؟ 2049-يىلى خىتاي تامامىمىز، بىز تىرىلىمىز دېگەن گەپ، بىز ئۆلىمىز دېگەن گەپ. يەنى ھازىرقى بولۇۋاتقان ئىشنىڭ نەتىجىسىدە خىتاينىڭكى پىلانى، خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 100-يىلىغا كەلگەن ۋاقتىدا، ئەتراپىدىكىلەر ئومۇميۈزلۈك يا خىتايلاشقان بولۇشى كېرەك، خوش. يا خىتايلاشقان بولمىغانلار يوقىلىشى كېرەك. يەنى خىتاي چۈشىنىڭكى 200 يىلدا قىلماقچى بولغان، بارماقچى بولغان نۇقتىسى بۇ. ئەمدى شى جىنپىڭنىڭكى خىتاي چۈشى ۋە ئارقىدىن بۇ ئوتتۇرىغا قويغان بىر بەلباغ بىر يول پروژىسى ئەسلىدە خىتايلارنىڭ فاشىست ئەپتى بەشىرىسىنىڭكى بىر نەتىجىسى. نېمىشقا دېسىڭىز، 2012-يىلى گەرچە ئېغىزغا ئېلىنغان بىلەن خىتايلارنىڭكى ئومۇميۈزلۈك مەنىۋى ئوزۇق جەھەتتىن ناھايىتى چوڭ بىر مەنالىق بىر ۋەقەنىڭ 100 يىللىقى. ئۇ بولسىمۇ، خوش. 1912-يىلى خىتايلارنىڭ تارىخ سەھنىسىدە يېڭىدىن چىقىشى. يەنى شىنخەي ئىنقىلابى بولغان. 1911-يىلى شىنخەي ئىنقىلابى بولدى. شىنخەي ئىنقىلابىنىڭ ئاساسلىق ئالاھىدىلىكى، 300 نەچچە يىللىق مانچۇ دۆلەت ئىمپېراتورلۇقىنى ئاغدۇرۇپ تاشلاپ، ئۇنىڭ ئورنىغا سۇن جۇڭسەن باشچىلىقىدا ھەقىقىي خىتاي خەلقىنىڭكى ھاكىمىيەتكە كېلىشى بىلەن چىن جۇمھۇرىيىتى، يەنى خىتاي جۇمھۇرىيىتى قۇرۇلدى. خوش. ۋە ئارىدىن ئۆتكەن 100 يىلدىن كېيىن شى جىنپىڭ دەل ئۇ كۈنى، 1912-يىلى خىتاي جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىنىڭ 100-يىلى، يەنى خىتايلارنىڭ يېڭىدىن تارىخ سەھنىسىگە چىقىشىنىڭ 100-يىلى خىتاي چۈشىنى ئېلان قىلدى. يەنى شى جىنپىڭ گەرچە بۇ خىتاينىڭكى خىتاي چۈشى ئىككى دانە 100 يىلدا خىتاي مىللىتىنىڭ ئومۇميۈزلۈك تىرىلىشىنى قولغا كەلتۈرۈش دەپ بايان قىلغان بولسىمۇ، خوش. ئاغزىغا ئالمىغان بىلەن ئاساسلىق ئىلھام نۇقتىسى خىتاي چۈشىنى ئېلان قىلغان كۈنى خىتايلارنىڭ بۇ تۇپراقلاردا مانچۇ ئىمپېراتورلۇقىنى ئاغدۇرۇپ تاشلاپ، يېڭىدىن سەھنىگە چىقىشىنىڭ 100-يىلى. 1912-يىلى خىتاي جۇمھۇرىيىتى قۇرۇلدى. خوش. 100 يىلدىن كېيىن شى جىنپىڭ ئىقتىدارغا كەلگەندىن كېيىن بۇ پروژىنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭ ئۈچۈن خىتاينىڭكى بىر بەلباغ بىر يول پروژىسىنىڭ ھەقىقىي ئەھمىيىتىنى بىلىش ئۈچۈن خىتاي چۈشىدىن ئايرىپ قاراشقا بولمايدۇ. چۈنكى خىتاي چۈشى خىتاينىڭ دۇنياغا ھاكىم بولۇش پىلانى، ئەڭ ئاخىرقى پىلانى. ئەمدى بىر بەلباغ بىر يول، يەنى بىر بەلباغ بىر يول پروژىسى دۇنيانىڭ كۆزىنى بوياپ، ئۇ ھەدەپكە، يەنى ئۇ نىشانغا بارىدىغان يول ئەسلىدە. ئەمما ئىسمىنى ئۆزىنىڭ خىتاي چۈشىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ئەمەس، يەنى ئىنسانلىققا بەخت يارىتىدىغان بىر تىجارەت يولى قىلىپ كۆرسىتىش ئۈچۈن ئۆزى زاتەن بىر بەلباغ بىر يول دېدى ۋە ئۇنى تارىخىي يىپەك يولىنىڭ يېڭىدىن تەبىر قىلىنىشى دەپ ئاشۇنداق ئېلان قىلدى. بىز ئاشۇنداق دەپ قارىدۇق، ئاشۇنداق دەپ بىلدۇق. ئەمما ئەمەلىيەتتە بۇ ئىشنىڭ ھەقىقىي ماھىيىتى خىتاي چۈشىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن قوللىنىلىدىغان بىر ۋاسىتە. بىرسى نىشان. خوش. خىتاي چۈشى نىشان. بىر قۇشاق بىر يول، يەنى بىر بەلباغ بىر يول، ئۇ نىشانغا ماڭىدىغان يول. يول. خوش. خىتايلار ئۈچۈن ئېيتقاندا، بۇنىڭ ماھىيىتى مۇشۇ. رەھمەت. ئەمدى مۇشۇ سۆزىڭىزدە بىرىنچى سوئالغا جاۋاب بەرگەندە ئازراق ئۇچىنىمۇ چىقىرىۋەتتىڭىز. ئىككىنچى سوئالىمدا ئەسلى بۇ بىر بەلباغ بىر يول ئۇقۇمى قاچان، كىم تەرىپىدىن ئېلان قىلىندى دېگەن بىر سوئالىم بار ئىدى. بۇنى بىراز ئاچامسىز ياكى؟ ئۇنى ئەمدى باياتىن دەپ ئۆتۈپ كەتتۇق. دېگەندەك بۇ بىر بەلباغ بىر يول پروژىسى شى جىنپىڭ تەرىپىدىن، يەنى شى جىنپىڭ ھاكىمىيەتكە كېلىپ بىر يىلدىن كېيىن. ئۇ بىر يىلدىن كېيىن دېگىنىمىز دەل خىتاي چۈشىنىڭ ئېلان قىلىنغاندىن كېيىن بىر يىلدىن كېيىن، شۇ ئالماتىدا ئېلان قىلىندى. ئەمدى نورمالدا بۇ خىتاينىڭ پروژىسى بولغىنىغا كۆرە، بۇ پروژە خىتايدىن ئېلان قىلىنىشى كېرەك، بېيجىڭدىن ئېلان قىلىنىشى كېرەك. ئەمما پروژىنىڭ ماھىيىتى دۇنياغا يېيىلىش بولغان ئۈچۈن، خىتاينىڭ كېڭەيمىچىلىك سىياسىتىنىڭ بىر ئىپادىسى بولغانلىقى ئۈچۈن، ئاتايىتىن تۈرك دۇنياسىغا ۋە دۇنياغا مېساژ بېرىش ئۈچۈن پروژىنى ئاپىرىپ ئالماتىدا ئېلان قىلدى. ئىككىنچى يېرىمىنى مالايزىيادا ئېلان قىلدى. يەنى بۇ پروژە بېيجىڭدا يېزىلدى. ئالمات بىلەن مالايزىيا ئېلان قىلىندى. بۇ نېمە دېگەن گەپ؟ ئىشتە بۇ خىتاينىڭ ئاساسلىق ھېلىقى پروژىسىنىڭكى ھەقىقىي ماھىيىتى دۇنياغا كېڭەيمىچىلىك. خوش. كېڭەيمىچىلىك فىترىتىنىڭ بىر ئىپادىسى. خوش. ئەمدى يەنە ئىچكىرىلەپ كىرەمىز. ئەمدى مۇشۇ كىتابىڭىزدىن مۇشۇ بۇ خىتاينىڭكى ئىلگىرى سۈرۈۋاتقان نەرسىنى تىلغا ئېلىپ، خىتايلار داۋاملىق تىلغا ئېلىۋاتقان مۇشۇ ئىنسانىيەت تەقدىرى ئورتاق گەۋدىسى دېگەن بىر ئۇقۇمنى، بۇ پىلاننىڭ مۇشۇنىڭ ئۈستىگە قۇرۇلغانلىقىنى، چۈنكى بىز ھەممىمىز ئورتاق، تەقدىرىمىز ئورتاق دەپ، ئەتراپتىكى، مەسىلەن، مەيلى قازاقىستانغا بارغاندا بولسۇن، مەيلى باشقا دۆلەتلەردە بۇ پىكىرنى ئىلگىرى سۈرگەندە بولسۇن، بۇنى ئىلگىرى سۈرۈۋاتىدۇ ئەمدى. بۇ نەرسىنى بىراز ئاچقان بولساق، بۇ نېمە دېگەن گەپ؟ بىزنىڭكى ھەممەيلەننىڭكى دىققىتىمىزدىن قېچىپ كەتكەن بىر نۇقتا بار. بىز زاتەن ئومۇميۈزلۈك ئېيتقاندا پروژىنى تەتقىق قىلىپ، نەدىن نەگە كەلدى دېگەن مەسىلىدە جىق ئۈستىدە تۇرمىدۇق زاتەن. تۇرالمىدۇق بۈگۈنگىچە-دە. بۇ خىتايلارنىڭكى بىر چوڭ ئىستراتېگىيە تەتقىقاتچىسى ياكى بولمىسا ھۆكۈمەتنىڭكى ئومۇميۈزلۈك مۇشۇ پروژە قارايدىغان ئادەمگە سورىغان ۋاقتىدا، ئۇ بىر توپلانتىدا، بىر يىغىندا دېگەن گېپى بار. يەنى بىر بەلباغ بىر يول پروژىسىنىڭ ئەڭ ئاخىرقى نىشانىمىز، يەنى مەقسەت، ئىنسانىيەتنىڭ ئورتاق قەدەر بىرلىكى گەۋدىسىنى يارىتىش. يەنى خىتايچىسى، 要创造人类命运共同体. بۇ نېمە دېگەن گەپ دېسەك، بۇ دۇنيادىكى ھازىر مەۋجۇت پۈتۈن ئىنسانىي توپلۇلۇقلارنى ئاغدۇرۇپ تاشلاپ، يەنى بېشىدا خىتاي بولىدىغان، خوش. پۈتۈن دۇنيانى ئۆز ئىچىگە ئالغان ياكى پۈتۈن دۇنيانىڭ كۆپىنچىسىنى ئۆز ئىچىگە ئالغان يېڭى بىر بىرلىك، يېڭى بىر گەۋدە قۇرۇپ، بېشىدا خىتاي بولىدۇ بۇنىڭ. خوش. يەنى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئاڭلىشى بويىچە، چۈشىنىشىمىز بويىچە زاھىر تىلەن دېسەك، يەنى دۇنيانى خىتايلاشتۇرۇش پروژىسى دېگەن دېسەك بولىدۇ. يەنى بىر قۇشاق، يەنى بىر بەلباغ بىر يول پروژىسىنى مۇشۇ ۋاقىتقىچە كۆپىنچە ئىنسانلار، بۇ بىر تىجارەت يولى، چۈنكى تارىختا تىجارەت يولى ئىدى بۇ، مەدەنىيەت يولى ئىدى. دۇنيا بىلەن بولغان تىجارەت مۇشۇ شەكىلدە يوللار قىسقىرايدۇ. ھەممەيلەن ھەممەيلەندىن ئالىش-ۋېرىش قىلىمىز. شۇنىڭ بىلەن ئىنسانلىق تېخىمۇ ياخشى كۈن كۆردى دەپ ئاشۇنداق ئويلايدۇ. ئەمما پروژىنىڭ ئاخىرسىدا دېگەندەك، خىتايلارنىڭكى ئىچىگە پۈكۈپ تۇرغان ھەقىقىي مەقسىتى بۇ پروژە بىلەن دۇنيانى بىر-بىرىگە باغلاپ، خوش. بۇ بىر زىنجىر بۇ. بۇ زىنجىردە ئىنسانلارنىڭ پۇت-قولىنى باغلاپ، ئاخىرى ئىنسانىيەتنىڭ ئورتاق تەقدىرى گەۋدىسىنى قۇرۇپ چىقىدۇ. ئەلۋەتتە، قۇرۇپ چىققاندىن كېيىن بېشىدا ئۆزى بولىدۇ. ئۆزى قۇرۇپ چىققان بىر گەۋدىگە باشقىسىنى ئەكېلىپ سەن مانىڭ بېشىدا تۇر دېمەيدۇ. خوش. ئەسلىدە بۇ، مۇنداق دىققەت قىلسىڭىز، ھېلىقى دۇنياغا تىجارەتنى كۆرسىتىپ تۇرۇپ، ئىنسانلارنىڭ كۆزىنى بوياپ، ئاخىرسىدا بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتى بولامدۇ، ناتو بولامدۇ، ھازىر دۇنيادىكى مەۋجۇت قانداق كۈچلۈك تەشكىلات بولسا، بۇلارنىڭ ھەممىسىگە تاقابىل تۇرىدىغان ئۆزىنىڭ كۈچىنى ياراتماقچى خىتاي. خوش. يەنى شۇ ھەم ئىنسانلارنىڭ ئورتاق قىممەتلىرى بار شۇ، شۇنداقمۇ؟ توغرا. ياۋروپالىقنىڭكى ياۋروپا بىرلىكى بار، ئەرەبلەرنىڭ ئەرەب بىرلىكى بار. ئەسكىرىي جەھەتتىن ناتو بىرلىكى بار دەك مۇشۇنداق بىرلىكلەر بار ئەمدى. ئەمما خىتاينىڭ مەقسىتى پۈتۈن بۇلارغا تاقابىل تۇرىدىغان يەنى ئۆزىنىڭ گېپى ئۆتىدىغان، ئۆزىنىڭكى پروژىسىنى ئەمەلگە ئاشۇرغىلى بولىدىغان بىر زەنجىر ھالقا تەييار قىلىپ، بېشىغا ئولتۇرماقچى. يەنى پۈتۈن ئىنسانىيەتنىڭ قەدەر بىرلىكى گەۋدىسى دەپ بىر گەۋدىنى چىقىرىدۇ. ئۇ ۋاقىتتا، ئەلۋەتتە، بۇ ھەممىسىنىڭ پۈتۈن ئۇ ھازىر مەن باياتىن دەپ ئۆتكەن تەشكىلاتلاردىن تېخىمۇ كەڭ بولدى بۇنىڭكى مىقياسى. خوش. يەنى مۇشۇ شەكىلدە دۇنيانى خىتايلاشتۇرۇش، يەنى بۇ ئەسلىدە دۇنيانى خىتايلاشتۇرۇش پروژىسى دەپ قارىساق بولىدۇ. بىز بۇنى باياتىن دەپ ئۆتتۇق، بۇ ئۇيغۇرلار ئۈچۈن مۇھىم دەپ. خوش. بۇ پروژە ئىچىندە ئۇ ھېلىقى دېڭىز ئۈستى دېگىنى زاتەن بۇرۇن تارتىپ بارتى. خىتاي بۇ پروژىنىڭكى بىر قانچە ھېلىقى قوشۇمچە تېمىسىنى ئوتتۇرىغا قويۇشىنىڭ سەۋەبى يەنە سامان ئالتىسىدا سۇ يۈرۈتۈش. خىتاينىڭ ئاساسلىق مەقسىتى ھەر نەقەدەر بىر قۇشاق بىر يول دېڭىز ئاشۇرۇپ دېسىمۇ، ئۇلار ئۇ بوش گەپ. كۆز بويايدىغان. ئاساسلىق مەقسەت قۇرۇقلۇقتا ماڭىدىغان بىر بەلباغ. چۈنكى يېيىلىش ئاشۇ شەكىلدە ئەمەلگە ئېشىشى كېرەك. بۇ دېڭىزنىڭ ئۇ تەرىپى زاتەن كېمىلەر بېرىپ كېلىۋاتىدۇ. ئۇنى ھېلىقى ماۋۇ بىر بەلباغدىكى خەلقلەرنىڭكى دىققىتىنى تارقىتىش ئۈچۈن مەن تۆت يول بىلەن ماڭىمەن. تۆتىدىن بىرسى بۇ دەپ بۇنىڭ مۇھىملىقىنى بىراز ئاجىزلاشتۇرماقچى. ئەمەلىيەتتە خىتاينىڭ ئاساسلىق مەقسىتى بۇ. بىز ئۇنى نەدىن بىلىمىز؟ مۇشۇ تۇرقۇم ئەمدى بۇ بىر بەلباغ بىر يول پروژىسىدە ناھايىتى مۇھىم بىر ئامىل بار. بۇ ئامىل نەدىن دېسىڭىز، بۇرۇنلاردا بۇ يولدا ئەلۋەتتە تۆگىنىڭ بىلەن بۇ تۆگە قاتارلىرىدىن تەركىب تاپقان كارۋان بولىدىغان. خوش. كارۋان ۋاقتىدا ئەلۋەتتە يوللار ئۇزۇن سۈرەتتى، بىر مۇنچە ئۆتەڭلەردىن ئۆتۈپ، ئايلارچە ماڭىدىغان ئىش ئىدى. ئەمدى ھازىر بۇ خىتايلار 2008-يىلدا بۇ تېز سۈرئەتلىك پويىزنىڭكى تېخنىكىسىنى ئۆگەندى. يەنى 2004-يىلى ئۆگەندى. 2008-يىلغا كەلگەن ۋاقىتتا تېز سۈرئەتلىك پويىزنىڭ ئاساسىي جەھەتتىن تېخنىكا ئىگىلەپ، مەسىلەن، ئۇ ۋاقىتتا نورمال بىر تېز سۈرئەتلىك پويىزنىڭ سۈرئىتى سائىتىگە 300 نەچچە كىلومېتىر ۋاقتىدا، خىتايلار 2008-يىلى 398 مېتىر، شەي، 398 كىلومېتىر ماڭىدىغان سۈرئەتكە يېتىشتى. يەنى دۇنيادىكى سەۋىيەنى ئېشىرىۋەتتى. ۋە بۇنى بىرىنچى قېتىم قانداق ئىشلەتتى دېسىڭىز، 2008-يىلدىكى ئولىمپىياتلار يىغىنىدا خىتاي ھېلىقى بېيجىڭگە پاتمىغان ئۇ ئولىمپىياتنىڭ بەزى تارماقلىرىنى شاڭخەيگە، تيەنجىنگە يۆتكىۋەتتى ئەمەسمۇ؟ ئاشۇ ۋاقىتتا تەنتەربىيەچىلەرنى، چەت ئەلدىن كەلگەن مېھمانلارنى شۇ تېز سۈرئەتلىك پويىز بىلەن بېيجىڭدىن ئۇياق بۇياققا تارقىتىپ، قىسقا ۋاقىت ئىچىدە پۈتۈن تەنتەربىيە تارماقلىرىنى ئوخشاش ۋاقىتتا ئېلىپ باردى. زاتەن 2008 دۇنيا، خىتاينىڭ ھېلىقى دۇنياغا ئۆزىنى كۆرسىتىۋېلىشكە پۇرسەت بولدىچۇ ئەمدى. يەنى تېز، بۇ يۇقىرى سۈرئەتلىك پويىزنىڭ ئىلك بىرىنچى قېتىم ئىشلىتىش ۋاقتى بولدى. ئەمدى ئەينى ۋاقىتتا ئۇ پويىزنىڭكى كەشىپ قىلىنىشى خىتاينىڭ تارىخىي يىپەك يولىنى يېڭىدىن جانلاندۇرۇش نىيىتىنى تېخىمۇ ھېلىقى تۈرتەكلىدى، يەنى تۈرتتى. تۈرتكە بولدى. قانداق تۈرتكە بولدى دېسىڭىز، خىتاينىڭ بىرىنچى قېتىم ئەقلىگە كەلگەن نەرسىسى شۇ. خىتاي ئېنېرگىيە جەھەتتىن ئومۇميۈزلۈك ئوتتۇرا شەرققە موھتاج. كۆپىنچە نەرسىلەرنى ئوتتۇرا شەرقتىن ئاپىرىدۇ. ئوتتۇرا شەرقتىن ئاپارغان نەرسىلەرنى، ئېنېرگىيەنى قانداق ئاپىرىدۇ دېسىڭىز، ۋاقتى پويىز بىلەن ماراككادىن ئۆتۈپ، بالىلار خەرىتىنى كۆرسىتەلىگەن بولسا، ئوتتۇرا شەرق خەرىتىسىنى. ھەرھالدا يوق. ھە، بۇنىمۇ كۆرىمىز-دە، بۇنىڭدىن كېيىن بىر خەرىتە رەسىمى بار. نەيسە، بۇمۇ بولىدۇ. يەنە بىرسىنى كۆرسىتەيلىك، گۇئادار، ھە. ئاشۇ ئوتتۇرا شەرقتىن پاراخوت بىلەن ماراككادىن ئۆتۈپ، دېڭىز بىلەن بارغۇچە شاڭخەيگە بارغۇچە، يەنى شاڭخەي ۋە ياخۇد تيەنجىن لىمانىغا بارغۇچە 16 مىڭ كىلومېتىر يول بار. ئەمدى خىتايلار نېمە ئىش قىلدى دېسىڭىز، بۇ بىر بەلباغ بىر يول، بىر قۇشاق پروژىسىنى لايىھەلەش جەريانىدا تۆمۈر يولنى قەشقەرنى مەركەز قىلغان ئىككى دانە تۆمۈر يول ئويلاپ چىقتى. بۇنىڭ بىرسى، خەلقئارالىق ئىسمى خىتاي پاكىستان تۆمۈر يولى. ئەسلىدە قەشقەر گۋادار تۆمۈر يولى. بۇ گۋادار، بۇ بىر نېمە؟ خوش. بۇ ناھايىتى چوڭقۇر بىر پورت، لىمان. گۋادار لىمانى بىلەن قەشقەرنىڭ ئوتتۇرىسىدىكى مەسافە 2000 كىلومېتىر. تۆمۈر يول بىلەن ماڭسا. خوش. ئەمدى خىتاي گۋادار لىمانىنى 2013-يىلى 48 يىللىقىغا سېتىۋالدى. سېتىۋالمىدى، ھېلىقى قەرزگە بوغاپ قويۇپ تۇرۇپ ئالدى. ئەمدى قەشقەردىن گۋادارغا پويىز يولغا چۈشكەن ۋاقتىدا خىتاينىڭ 16 مىڭ كىلومېتىرلىك يولى 2000 كىلومېتىرغا چۈشىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر ناھايىتى تېز شەكىلدە ئىككى خىل تۆمۈر يولى ياساۋاتىدۇ بۇ شەكىلدە. بىرسى قەشقەردىن چىقىپ گۋادار تۆمۈر يولى. خوش. ئېنىڭدىن كېيىن ئۇ گۋادار تۆمۈر يولىنىڭمۇ داۋامى بار. ئۇ يەردىن قانداق قىلماقچى دېسىڭىز، گۋادارنى خىتاي ئېلىپ بولدى يا. خوش. ئۇ يەردىن ئىراننىڭ ئۈستىدىن چىقىپ، قىزىل دېڭىزنىڭ ئاستىدىن تۈننېل ياساپ، يەمەندىن ئۆتۈپ، سەئۇدى ئەرەبىستانغا ئۇرۇپ، قىزىل دېڭىزنىڭ ئۈستىدىن كۆۋرۈك ياساپ، جىبۇتىگە بارماقچى. ئافرىقىدىكى جىبۇتىگە. باقىڭ. قەشقەردىن چىققان تۆمۈر يولى گۋاداردىن، گۋادارغا باردى، پاكىستاننى يېرىپ ئۆتۈپ. ئۇ يەردىن ئىران بىلەن پۈتۈشكەندىن كېيىن، ئىراننىڭ ئۈستىدىن ھۆرمۇز بوغازىنىڭ ئاستىدىن دېڭىز تۈننېلى ياساپ، دېڭىز تۈننېلىنى يەمەندىن ئۆتكۈزۈپ، سەئۇدى ئەرەبىستانغا بارغاندىن كېيىن، قىزىل دېڭىزگە بارىدۇ. قىزىل دېڭىزگىمۇ بىزنىڭ بوغاز كۆۋرۈكىدەك كۆۋرۈك ياسايدۇ بۇلار. كۆۋرۈك ياساپ، ئۇ يەردىن ئافرىقىغا بېرىپ، جىبۇتىغىچە، يەنى قەشقەردىن پويىز چىقىدۇ، جىبۇتىغا بارىدۇ. خىتاينىڭ پىلانى بۇ. بۇنى بىز باياتىن يېزىپ كۆرسەتتۇق. ئۇنىڭ ئۈچۈن قەشقەردىن، يەنى ھازىر قەشقەرنى مەركەز قىلغان ئىككىنچى بىر تۆمۈر يولى بار. خوش. ئۇ بولسىمۇ قەشقەر، ئوش، ئەندىجان تۆمۈر يولى. ئۇنىڭ رەسىمىنى بالىلار كۆرسىتىپ. چۈنكى بۇ نېمىشقا مۇھىم؟ مەن سۆزۈمنىڭ باشىدا دەپ ئۆتتۈمكى، خىتاينىڭ بىر بەلباغ، بىر يول پروژىسى بۇ يەر ئۈستىدە، بۇ يەر شارىدا ھەممىدىن بۇرۇن ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك. چۈنكى بىزنىڭ ۋەتەندىن. چۈنكى گوبى چۆلدىن چىققاندىن كېيىنكى تۇپراقلار بىزنىڭ تۇپراقلار. خوش، خوش. يەنى ئۇ تۇپراقلاردىن ئۆتۈپ، ئېنىڭدىن كېيىن دۇنياغا يايىلىدۇ. ئۇ ھېلىقى دېڭىز ئۈستى يول، ئۇ بوش گەپ. ئۇ پەقەتلا بىزنىڭ ھېلىقى دىققىتىمىزنى تارقىتىش، دۇنيانىڭ كۆزىنى بوياش. ئۇ خىتاي، ئۇ دېڭىز يولى، 21-يۈزيىل دېڭىز يولى دېمىسىمۇ زاتەن ئۇ بار نەرسە ئۇ. توغرا. ئەمما خىتاينىڭ مەقسىتى بۇنىڭ ئەھمىيىتىنى خەقلەرگە ھېس قىلدۇرماي، ھېلىقى سامان ئاستىدىن سۇ يۈگۈرتۈش ئۈچۈن، ھە، ئىشتە ئۇنىمۇ قىلدۇق، بۇنىمۇ قىلدۇق دېمەكچى. ئەمەلىيەتتە مەقسەت بۇ. توغرا. توختىماي يىللارچە تەشۋىق قىلدى. مەسىلەن، بۇ ئاشۇ بىزنىڭ ۋەتەندىكى پۈتۈن ئاشۇ شەھەر-شەھەرلەردىكى خەلققە نۇرغۇن ئىش پۇرسىتى، ئۇ بۇ نەرسە ئەكېلىدىغانلىقىنى، باياشات قىلىدىغانلىقىنى تەشۋىق قىلدى. ئەمەلىيەتتە بۇ ئاخىرقى يىللاردا كۆردۇق. ھەممىسىنى قۇل قىلدى، مەسىلەن. قۇل قىلىپ نۇرغۇنلىغان خەلقىمىزنىڭكى لاگېرلاردا مۇشۇ بىكارغا مەجبۇرىي ئىشلىتىلىشكە سەۋەب بولۇۋاتىدۇ ھازىر، مەسىلەن، مۇشۇنى كېڭەيتىمىز دەپ. ئەمدى مۇشۇ بۇنىڭ تەرەققىياتى ھەققىدە، مۇشۇ بىر بەلباغ، بىر يول قانداق تەرەققىي قىلدى؟ ئەلۋەتتە، بۇنىڭغا قارشى نۇرغۇن ئاۋازلارمۇ چىقىۋاتىدۇ. قوشۇلغانلارمۇ چىقىۋاتىدۇ. كۈندىن-كۈنگە بۇنىڭكى پەقەتلا خىتاينىڭكى كېڭەيمىچىلىك سىياسىتى، خىتاينىڭ مەنپەئەتى ئۈچۈنلا بولۇۋاتقانلىقى ئاشكارىلىنىۋاتىدۇ. تۈركىيەدىمۇ نۇرغۇن سۆھبەتلەر، پروگراممىلار ئىشلىنىۋاتىدۇ بۇ توغرۇلۇق. بۇنىڭكى بۈگۈنكى كۈندىكى تەرەققىيات ئەھۋالى باشلىنىشىدىن تارتىپ. باشلانغۇچتا پۈتۈن دۇنيا بۇ پروژىنى خەتەرلىك تەرىپىنى كۆرمىدى. چۈنكى ئېلان قىلىنىش شەكلى، بۇ تىجارىي يول، پۈتۈن ئۆتكەن يوللاردا ئىنسانلارغا پايدا ئېلىپ كېلىدۇ. ئەتراپىدىكى دۆلەتلەرگە پەقەتلا ئىقتىسادىي جەھەتتىن پايدا ئېلىپ كېلدى. مەيلى، مەسىلىنى ئۇ تەرىپىگە قارىدى. خوش. ئەمدى كېيىنچە، ئەگەر بۇ پروژە ياخشى نىيەتلىك ئىنسانلار تەرىپىدىن قىلىنغان بولسا، ھەقىقەتەن، ھېلىقى يول بويى زاتەن تارىخىي يىپەك يولىدا شۇنداقتى. مەسىلەن، تارىخىي يىپەك يولىدا كارۋانلار بارغان ۋاقىتتا ئۆتەڭلەر جانلىنىدىغان، بازار جانلىنىدىغان، ئىنسانلارنىڭ دۇنيا بىلەن بولغان مۇناسىۋىتى كەڭرى. ئۇيغۇرلارنىڭكى تارىختا ئەڭ شانلىق، دېگەنلەر ئەسلى بىزنىڭ ئەجدادلىرىمىزكەن. ئەڭ شانلىق تارىخىي يىپەك يولىنىڭ قارىدىن ماڭغان يىپەك يولىنىڭ تەرەققىي قىلغان ۋاقتىدا بىز تەرەققىي قىلدۇق. ئەلۋەتتە. دۇنيادىن خەۋەردار بولدۇق. ماللىرىمىز دۇنيانىڭ سىرتىغا كەتتى، دۇنيانىڭ سىرتىدىن بىزگە كەلدىكەن. يەنى ھاياتىمىز ناھايىتى جانلىق، ھەم ماددىي، ھەم مەنىۋى جەھەتتىن جانلىق بىر ھاياتىمىز بولدى. شۇنىڭ ۋاقتىدا بىز قاراخانلار سۇلالىسى قۇردۇق، ئىدىقۇت ئۇيغۇر دۆلىتىنى قۇردۇق دەكەن، پۈتۈن بۇ يول ئۈستىدە ھاكىمىيەت قۇردۇق، مەدەنىيەت قۇردۇق. ئەمدى ھازىرقى مەسىلە، خىتاي ئەلۋەتتە بۇرۇنقى شۇ بىز ئىجاد قىلغان يولدا ماڭماقچى. بولۇپمۇ، مەسىلەن، قەشقەر، ئاندىجان، ئوش تۆمۈر يولىنىڭكى، دىققەت قىلسىڭىز، قەشقەردە قەشقەر ناخشىسى بار. قەشقەر يولى گۈلزارلىق، ئەنجان يولى بىر ئايلىق دېگەن. دېمەككى، شۇ كارۋان بىلەن بىر ئايدا بارغان بولىدىكەن-دە قەشقەردىن. خوش. ئېنىڭدىن كېيىن، ئەمدى زاتەن ئاشۇ يولدىن ماڭىدۇ. ئەمدى ھازىر مەسىلە نىيەت بۇزۇق. توغرا. نىيەت بۇزۇق. ئەگەر خۇدايىمنىڭ بەرگەن بۇ نېمەتلىرىنى ھەممەيلەن تەڭ بىرلىكتە بەھرىمەن بولىدىغان نىيەت بولغان بولسا، ھازىرقى پالاكەت ياشانمىغان بولاتتى. ئەمما خىتايلارنىڭ نىيىتى بۇزۇق. يەنى خىتايغا كۆرە، 非我族类，其心必异. يەنى مېنىڭ مىللىتىمدىن بولمىغاننىڭ نىيىتى باشقا. خوش. خىتايلار زاتەن تارىختىن بېرى پۈتۈن مەسىلىلەرگە مۇشۇ پەلسەپە بىلەن قارايدۇ. بۇنىڭ ئۈچۈن خىتايغا قوشنا بولۇش ياكى بولمىسا بىر شەكىلدە خىتايغا مۇستەملىكىگە چۈشۈپ قېلىش دېگەن گەپ، يا خىتايلىشىش، يا يوقىلىش دېگەن گەپ. ئەمدى بۇ، بىراز ئۆنچە دەپ ئۆتكەندەك، باياتىن ئېيتىپ ئۆتكەندەك، خىتاينىڭ بۇ تارىخىي يىپەك يولىنىڭكى ئاساسلىق ھېلىقى گۈزەرگاھ يول ئۈستى، كۆپىنچىسى بىزنىڭ شەرقىي تۈركىستان، شەرقىي تۈركىستان باشتىن باشقا زاتەن 2500، 3000 كىلومېتىر مەسافە بار. ئەمدى 1990-يىلدىن كېيىن بۇ چوڭ دۆلەتلەرنىڭكى ئوتتۇرىغا چىقارغان بىر تېئورىيىسى بار. ئېنېرگىيە بىخەتەرلىكى دەپ. ئېنېرگىيە بىخەتەرلىكى. ئېنېرگىيە بىخەتەرلىكى. ئەمدى خىتايمۇ بۇ يەردە بۇ يولنى جانلاندۇرۇش ئۈچۈن، ئىشتە، تۆمۈر يولنى يېڭىدىن ياساش كېرەك، شەھەرلەرنى كۆپەيتىش كېرەك، شۇ بۇ دەكەن بىر مۇنچە بۇ ئىشنىڭ ئىقتىسادىي تەرىپى بار. ئەمدى خىتايلار بۈگۈن، خىتايلار شۇ شەكىلدە بىر مەسىلىدە تەخمىن قىلالمىغان بىر ئىش بولدى. يەنى بىر مەسىلىنى تەخمىن قىلالمىدى. مەسىلەن، خىتاينىڭكى ئالاھىدىلىكى، باياتىن دەپ ئۆتكەندەك، ئەتراپتىكىلەرنى خىتايلاشتۇرۇپ كۆنۈپ قالدى بۇلار. مەسىلەن، بۈگۈن گۇاڭشى جۇاڭزۇ ئاپتونوم رايونى بار. ئىسمى بار، جىسمى يوق. مانچۇلار خىتاينى 300 يىلدىن جىق ئىدارە قىلدى. بۈگۈن 10 مىليون مانچۇ بار ياكى يوق. يەنى پۈتۈن خىتاي تۇپراقلىرىنى، ھەتتا ئەتراپىنى باشقۇرغان بىر مىللەت بۈگۈن يوق دېيەرلىك. شۇڭا خىتايلار بىزنىمۇ بۈگۈنگىچە بۇ شەكىلدە ئېرىتىمىز دەپ ئويلىغان، ئەمما ئۇ جەھەتتە بىز كەلگەن ۋاقتىدا كۈتمىگەن يەردىن بىز ئېرىمىدۇق، بارغانسېرى مىللىي كىملىكىمىزنى مۇھاپىزە قىلدۇق، ھەتتا ھېچبىر نەرسىدىن بىز تاۋىز بەرمىدۇق. شۇڭا ئەمدى خىتايلار تەخت ساقلاپ تۇراي دېسە، بۇ پروژىنى ئېلان قىلىپ بولغاندىن كېيىن بۇنى داۋام قىلدۇرۇش كېرەك. شۇنىڭ بىلەن بۇلار خوتۇنى يۆتكەپ، شەرقىي تۈركىستاندا، يەنى بىزنىڭكى ھېلىقى ئالدىرىماي ئاسسىمىلياتسىيە بولۇشىمىزنى ساقلاپ تۇرۇشنىڭ ئورنىغا ھەممە ئىشنى بىردىن باشلىدى. زاتەن ئۇ ئاسسىمىلياتسىيە سىياسىتى داۋام قىلغاننىڭ ئۈستىگە، ھەم بىزنى ئارتۇق بالدۇرراق يوق قىلىشنىڭ پۈتۈن چارىلىرىنى قىلىۋاتىدۇ ئەمدى. يەنى ئۇنىڭ ئۈچۈن دېمەكچى بولغان نەرسەم شۇ. بىزنىڭ ۋەزىپىمىز ھازىر بۇ ئۇيغۇرلارنىڭ بۈگۈن بېشىغا كەلگەن بالايىئاپەتنىڭ ئاساسىي سەۋەبلىرىدىن بىرسىنىڭ بۇ بولغانلىقىنى بىر شەكىلدە ئىپادە قىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن خىتاي چۈشى بىلەن بىر قۇشاق، بىر بەلباغ، بىر يول ئارىسىدىكى مۇناسىۋەتنىمۇ توغرا كۆرسىتىشىمىز كېرەك. بۇ ئىككىسىنى ئايرىم-ئايرىم قارىغاندا، خىتاينىڭ ئەپتى-پەيچىسىنى پاش قىلىش تەس. بۇ ئىككىسىنى بىر-بىرىگە باغلاپ تۇرغان ۋاقتىدا خىتاينى پاش قىلىش تېخىمۇ ئاسانراق. ئەمدى مانا ھازىر ياۋروپادا، بولۇپمۇ 2016، 2017-يىلدىن كېيىن، بۇ بىر بەلباغ بىر يول پروژىسىنىڭ دەسلەپ ئوتتۇرىغا چىققان ۋاقىتتا چۈشەندۈرۈلگەندەك بىر نەرسە بولمىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، نەدىن ئوتتۇرىغا چىقتى؟ خىتاي ئۆزى بۇزدى زاتەن. دەسلەپ بۇ پروژىنىڭ ھېلىقى، ئوتتۇرىغا چىقىش شەكلى، ناھايىتى نىيىتى قارا. مەسىلەن، سىزگە سىزنىڭ كۆتۈرەلىش كۈچىڭىزدىن ئارتۇق شەكىلدە نېمە بېرىدۇ؟ كرېدىت بېرىدۇ. قەرز. ئۇ قەرزنى بەرگەن ۋاقتىدا سىزدىن ئۇنى پۇل قىلىپ ئالالمايدىغانلىقىنى بىلىدۇ زاتەن. ئەمما ئۇ قەرزنى بەرگەن ۋاقتىدا بىر شەرتى بار. بۇ پۇل بىلەن فابرىكا قۇرالمايسەن. ئەمما يول ياسايسەن، پورت ياسايسەن. يەنى پەقەتلا ئۆزىنىڭكى، ماللىرىنى يۆتكەپ كېتىدىغان قاتناش قوراللىرى. يەنى بىر، يەنى بۇ خەلق تەرەققىي قىلسۇن دېسە، ئەلۋەتتە ئۇلار زاۋۇت قۇرۇپ، مەيەردە ئىشلەپ، ما ئىشنى قىلىپ پۇل تاپ دېيىش كېرەكقۇ، ئۇنداق يوق. ھەتتا ئېنىق يەنى كرېدىت بېرىدىغان ۋاقىتتا دېگۈلۈك. بۇ پۈتۈنلەي ئاساسىي، ھېلىقى، ئاساسىي خىزمەتلەرگە ئىشلىتىلىدۇ، ئىشلەپچىقىرىشقا ئىشلىتەلمەيسەن دەپ دېگۈلۈك. دۇنيانى ئەڭ ئۈركۈتكەن نەرسە نېمە بولدى دېسىڭىز، سرى لانكادىكى ئۇ ھېلىقى، پورتنىڭ خىتاينىڭ قولىغا ئۆتۈپ كەتكەندىن كېيىن دۇنيا ئويغاندى. مەسىلەن، سرى لانكا ئالغان قەرزىنى تۆلىيەلمىدى. خوش. تۆلىيەلمىگەندىن كېيىن ئۇ پورتنى خىتايلار دەسلەپ 49، كېيىن 90 نەچچە يىللىقىغا ئېلىۋالدى. ئېلىۋالدى، ئەمەلىيەتتە ئېلىۋالدى. شۇنىڭ بىلەن، كېيىن گۋادار لىمانى ئوتتۇرىغا چىقىپ بولغاندىن كېيىن دۇنيا ئويغاندى، توختاپتۇ، بۇ ئىشنىڭ ئارقىدا باشقا بىر نەرسە بار ئوخشايدۇ دەپ. كېيىن، قۇشاق يول پروژىسى بىلەن ئەڭ ئاخىرقى نېمە قارىغاندا 70 دانە دۆلەت بۇ ئىشنىڭ ئىچىگە كىرىپ بولدى ئەمدى ھازىر. ئەمما، كېيىنچە بۇ ئامېرىكىدىكى بەزى مۇلاھىزىچىلەر، ستراتېگىستلەر بۇ مەسىلىنى پاش قىلىپ، 2016، 17-يىلدىن كېيىن بۇ پروژە بىراز، تۇرۇپ قالغان تۇردى، يەنى داۋام قىلالمىدى بەك. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى ۋىرۇس بالاسى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن ئەمدى ھازىر پۈتۈن دۇنيا جان دەردىدە، خىتاي يەنە بۇنىڭ كويىغا چۈشتى ھازىر. يەنى بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ھازىر قىرغىزىستاندا، بۇ ئىشنى يېڭىدىن كۈن تەرتىپكە ئەكېلىپ، يېڭىدىن ئېيتىشقا تۇردى ئەمدى ھازىر. ئەمدى ھازىر بىر 5 يىل بۇرۇنقى قاراش بىلەن بۈگۈنكى قاراش ئوخشىمايدۇ ئەلۋەتتە. ھازىر ئەمدى تۈركىيەنىڭ بۇ مەسىلىگە بولغان قارىشىدا يەنە بەك تۈپتىن بىر ئۆزگىرىش بولمىدى. بەك بولماي كەتتى. ئەمما بۇنى ۋاقىت يار بەرگەن مۇددەتچە بىز بۇ شەكىلدە چۈشەندۈرۈشكە تىرىشىمىز يەنە. خوش. ئەلۋەتتە، يەنە، توختىلىمىز ئىچكىرىلەپ كەلگەن بىزنىڭ ۋەتەنگە بولغان نېمىسى توغرىلىقمۇ. ئەمما شۇ دېگىنىڭدەك ئاخىرىدا مۇشۇ، ئەمدى سىزچە مۇشۇ پاكىستاندىكى، مەسىلىلەرگە نۇرغۇن قارشى چىققۇچىلار بولدى ئاخىرقى، يىللاردا. دېگەندەك قەرزلەرنى، مەسىلەن، شەرتلىك بېرىشى، ئۆزىنىڭكى شۇ يەردىكى خەلققە ھېچقانداق پايدا كەلتۈرمەي، بەلكى خىتايغا پايدا كەلتۈرۈش ئاساس قىلىنغانلىقى دېگەندەك مەسىلىلەر بىلەن. ئىنسان ئويلايدۇ ئەمدى، ئاشۇ ھەر قايسى دۆلەتلەردە نۇرغۇنلىغان، مۇتەخەسسىسلەر بار. مەسىلەن، تۈركىيەدىن بۇ مەسىلىگە، تۈركىيەگە بېرىلگەن، تۈركىيەمۇ داۋاملىق يول مۇشۇ، قۇرۇلۇش بىناسىلەرگە جىقراق كۆڭۈل بۆلۈۋاتقاندىكىن، يا شۇنىڭ ئۈچۈن بەك قىزىپ كېتىۋاتامدۇ، مەسىلەن، مۇشۇ، پىلان دائىرىسى ئىچىدە تۈركىيەنىڭمۇ نۇرغۇن مۇتەخەسسىسلىرى بۈگۈن بۇنىڭكى، پايدىلىق تەرەپلىرىنى پاراڭلىشىۋاتقانلار بىلەن زىيانلىق تەرەپلىرىنى پاراڭلىشىۋاتقانلار بار. مەسىلەن، ھەر قايسى قاناللارغا قارىسىڭىز، بۇنى بىر ئانالىز قىلىپ، بۇنى بىر ئويلاپ، ئۆزىنىڭ مەنپەئەتىگە تۈركىيەنىڭ، ئاخىرقى مەنپەئەتى نەدىن چىقىدۇ؟ تۈركىيە نەدە بۇنىڭ رولى ئەمدى؟ نېمىشقا مۇشۇنداق باشچىلاپ بۇنىڭكى ئاقىۋىتىنى كۆرەلمەيۋاتامدۇ سىزچە ئەمدى؟ ئەمدى بۇ تۈركىيەدە، خىتايلارنىڭ لوببىچىلىك پائالىيەتلىرى بەك ئېغىر. زاتەن خىتاي بىر قۇشاق بۇ بىر بەلباغ بىر يول پروژىسىنى، پازارلايدىغان ۋاقىتتا تەشۋىق قىلىشتىن بۇرۇن، ئۇ يەردە ئالدى بىلەن جىددىي بىر شەكىلدە لوببىچىلىك پائالىيەتلىرى ئېلىپ بارىلىدۇ. يەنى يانداش توپلايدىغانچۇ. بۇ يانداشلارنى ئاساسىي جەھەتتىن شۇ دۆلەت ئورۇنلىرىدىن، ئىرادىسى بىراز ئاجىز، ئىقتىسادىي جەھەتتىن بىراز كۆزى قىزىل ئىنسانلارنى تېپىپ، بىر شەكىلدە بۇنى باغلىۋالدى. تۈركىيەدە بۇ مەنچە ھازىر ئاشۇ لوببىچىلىك پائالىيەتلىرىنىڭ نەتىجىسى بىراز ئېغىر. خوش. ھەم دۆلەتنىڭ ئىچىدە بۇنى بىلمەيدىغان ئادەملەر بار، يەنى بىراز دەپ ئۆتكەندەك، تۈركىيەدىمۇ ناھايىتى جىددىي ئىستراتېگىستلار بار، يېتىشكەن ئالىملار بار، بۇنىڭ ئالدى-ئارقىنى ئويلىشىدىغان نۇرغۇن ئىنسانلار بار. ئەمما ئەمدى ھازىر دېگەندەك، خىتاينىڭ لوببىچىلىك پائالىيەتلىرىدىن سەۋەب، بىر يانداش، خىتاينىڭ يانداشلىرى كۈچلۈك. خوش. ھەم كۈچلۈك، ھەم كۆپ. سان جەھەتتىنمۇ كۆپ. ئۇنىڭ ئۈچۈن دۆلەتنىڭ مۇناسىۋەتلىك ئورۇنلىرىغا خاتا مەلۇمات بېرىۋاتقان بولۇشى مۇمكىن. ھەمدە ئەسلىدە تۈركىيەنىڭكى، ئەگەر بۇ ئىشنى ھېلىقى ئەلمە-تەلمىنى بىلىپ تۇرۇپ مۇئامىلە قىلسا، تۈركىيە بۇ ئىشتىن جىق ناھايىتى پايدىلىق چىقىشى مۇمكىن. چۈنكى خىتايلارنىڭكى ئۆزىنىڭ ئاغزىدىن دېگۈلۈك، بىر بەلباغ بىر يول پروژىسىنىڭ ئىككى دانە ئايىغى بار. بۇ ئاياغنىڭ بىرسى بىزنىڭكى، ئۇلارنىڭ تەبىرى بىلەن دەۋاتىمەن، شىنجاڭدىكى ئۇيغۇرلار. يەنە بىر ئايىغى تۈركىيە، چۈنكى دېگەندەك، باياتىن دەپ ئۆتكەندەك، شەرقىي تۈركىستاندىن باشلايدۇ. تۈركىيەدە پۇت تىرەپ تۇرۇپ، ئەندىكىن ياۋروپاغا ئۆتەلەيمىز. بۇ ئىككى ئاياغ مۇھىم. بۇنىڭ ئۈچۈن تۈركىيەنى مۇتلەقا بۇ ئىشنىڭ ئىچىگە سوقۇشىمىز كېرەك دېگۈلۈك. ئەمدى بۈگۈنگىچە تۈركىيە بۇ جەھەتتە ھېچ بولمىسا بۇ ئۆزىنىڭكى ئالاھىدىلىكىنى توغرا تەخمىن قىلىپ، بۇ مەسىلە ھەققىدە تېخىمۇ جىددىي شەكىلدە بىر نەرسىلەرنى قولغا كەلتۈرۈش شارائىتلىرى بار ئەسلىدە. ئۇنىمۇ قانچىلىك ئىشلەتتى، ئېنىق ئەمەس. خوش. بولۇپمۇ تۈركىيەدە بۇ مەسىلىنى ھېلى خەلققە ئوچۇق بىر شەكىلدە دۆلەت چۈشەندى، يەنى دۆلەتنىڭ پىكرىنى بىلگىلى بولمايدۇ ھازىر. گەرچە ھېلىقى ئىجتىمائىي تەشكىلاتلار بىزمۇ قىلدۇققۇ، نەچچە قېتىم پانېل تۈزەلدۇق، بۇ پروژىنى تارتىشتۇق ئەتتۇق، ئەمما خوش. دۆلەتنىڭ بۇنىڭغا ئائىت بىر ئىشخانىسى يوق. مەسىلەن، بىر بەلباغ بىر يول پروژىسىنى تەتقىق قىلىش كومىسسىيونى دەپ دۆلەتنىڭكى، يەنى دۆلەت پىكرىنى ئوتتۇرىغا قويىدىغان بىر تەشكىلات يوق. ھالبۇكى ھەممىسىدە بار. خىتاي زاتەن مەخسۇس بۇنىڭ تەتقىقات ئىنستىتۇتى بار، ئىشخانىسى بار، تەشۋىقات ئىشخانىسى بار. خوش. تۈركىيەدە ھازىرغىچە مەن قاراپ باقتىم. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ يا كۈلتۈر مىنىستىرلىكى بىر يەرگە باغلىق بىر بەلباغ بىر يول پروژىسىنى تەتقىق قىلىش كومىتېتى دەپ بىر نەرسە يوق. خوش. ئۇنداق بولغاندىكىن دۆلەتنىڭ پىكرىنى بىلەلمەيسىز. شۇڭا ھازىر تۈركىيەنىڭ بۇ مەسىلىگە قانداق قارىغانلىقىنى شەخسلەرنىڭكىنى بىلەلەيمىز، ئەمما دۆلەتنىڭ كۆز قارىشىنى بىلەلمەيمىز ھازىر. خوش. شۇڭا بۇنى، يەنى نېمە دېگەن، تۈركىيەنىڭ پوزىتسىيىسىگە نېمە دېيىشىمىزنى شۇ ئان بىلگۈلۈك ئەمەس، بىلەلمەيمىز. سىزچە 100% زىيانلىق دەپ قارامسىز سىز؟ تۈركىيەنىڭ مىللىي مەنپەئەتىگە. ئاخىرسىدا بارىدىغان يېرى شۇ. ئاخىرىدا بارىدىغان. چۈنكى بۇ پويىز ئەگەر تۈركىيەگە كەلگەن ۋاقتىدا، بىرسى تۈركىيەدىكى ھېلىقى مىللىي سانائەتنى ئاساسىي جەھەتتىن بەربات قىلىپ، نابۇت قىلىۋېتىدۇ. چۈنكى پويىز بىلەن كەلگەن مالنىڭكى مالىيىتى ئۇ دېڭىزدىن كەلگەن مالدىن تېخىمۇ ئۇجۇز، تېخىمۇ ئەرزان. ئۇنىڭ ئۈستىگە 12 كۈندە مال كەلگەندىن كېيىن، مەسىلەن، تۈركىيەدە سىز بۇ مالنى ئىشلەپ چىقىرىپ، بىر ئايدا چىقىرىۋاتقان بولسىڭىز، يېڭى بىر نېمىنى، خىتاي ئۇنى 15 كۈندە ئىشلەپ، 13 كۈندە ئەۋەتىپ بەرسە، سىزنىڭ ئىشلەپ چىقىرىشىڭىزدىن خىتاينىڭ مېلى بالدۇر چىقىپ بولدى بۇ يەرگە. زاتەن خىتاي بۇنىڭكى تۈركىيەدىكى نېمىسىنى قىلىپ بولدى، ئاساسىنى سېلىپ بولدى. مەسىلەن، ئىككى دانە چوڭ ئىنتېرنېت توردىن سېتىش نېمىسىنى خىتاي سېتىۋالدى. ئۇنىڭدىن كېيىن بىر قانچە شەھەردە ھېلىقى لوجىستىك نېمە قۇرۇپ بولدى بۇلار. ھېلىقى قايسىنى سېتىۋالدى تۈركىيەدىكى؟ ئەمدى ئۇنى ھازىر بۇ يەردە دېمەيلىك. دېمەيلى. ئەڭ چوڭ مەن رېكلام قىلىۋاتقان ئاشۇ ھېلىقى ھەممىمىز بىلىدىغان. ھەممىمىز بىلىدىغان ئاشۇ نېمىسىنى خىتاي سېتىۋالدى. ئالىبابانىڭكى ئەسلىدە ئۇ. ئۇنىڭدىن كېيىن 13 كۈندە كەلگەن مالنى بىر كېچىدە تۈركىيەنىڭ ھەممە يەرگە تارقىتىدىغان يولنىمۇ قىلىپ بولدى. نەچچە يەردە چوڭ ھېلىقى، بۇ لوجىستىك دېسەك، بىز ئۇيغۇرچە نېمە دەپ تەرجىمە قىلدۇق؟ ماللارنى توپلاپ تارقىتىدىغان، توپلاش ۋە تارقىتىش مەركىزى دەيلىك ئەمدى. خوش، خوش. يامان چوڭ. تۈركىيەنىڭ پۈتۈن چوڭ شەھەرلىرىدە سېلىپ بولدى بۇنى ھازىر. ئۇ نېمە دېگەن گەپ دېسىڭىز، بىر تۈرك فابرىكىسى بىر نەرسىنى كەشىپ قىلىپ، ئۇنىڭ قېلىپىنى ياساپ، بۇ مەسىلىنى چىقىرىپ 5 كويغا، يەنى 5 لىراغا چىقىرىپ قويغۇچى، خىتاي بۇنى 15 كۈندە ئۇ يەردىن چىقىرىپ، 12 كۈندە ئەكېلىپ، 3 لىراغا، 3 لىراغا بازارغا چىقىرىپ بولىدۇ. يەنى بۇ ئەسلىدە بۇنىڭكى خىتاي بۇ يەردىن نېمە ئالىدۇ؟ تۈركىيەدىن. ئېلىشى مۇمكىن. ھېلىقى مەرمەر تاغلىرىنى، مەرمەرنىڭ ئۆزىنى ئالمايدۇ. تاغنى ئالىدۇ. تاغنى ئالىدۇ. بىز مەرمەر ساتمىدۇقكى بۈگۈنگىچە، مەرمەرنىڭ تېغىنى ساتتۇق. خىتايلار ئۇ قايالارنى ئاپىرىپ، ئۇ يەردە يېڭىدىن ئىشلەپ. بۇ ھازىرقى مەرمەر ئېلىۋاتقان خىتايلار ئاشۇ يەردىكى تۈركلەردىن ئالماي، تاغنى ئېلىۋېلىپ، شۇ يەردىن ئۆزى ئىشلەپ چىقىرىدۇ. ئاپىرىپ، ئاشۇ شيامېندا، گۇاڭجۇدا بۇلارنىڭ چوڭ زاۋۇتلىرى بار، مەخسۇس دېڭىز بويىدا. تۈركىيەدىن بارغان ئۇ ھېلىقى قايالىقلارنى ئىشلەيدىغان. ئىشلەپ، كېسىپ، مەرمەر قىلىپ ساتىدۇ. ھەم ئاندىن كېيىن مەرمەردىن چىققان ھېلىقى توز-تۇمان توپراقلىرىنى يېڭىدىن خېمىردەك يۇغۇرۇپ، ئۇنىڭدىنمۇ بىر نەرسىنى ياساپ، يەنە تۈركىيەگە ساتىدۇ. يەنى تۈركىيەدىكى مەرمەرچىلىكنىڭ كۆپىنچىسىنىڭ ھېلىقى قوشۇمچە قىممىتى يوق. KDV دەيمىز، قوشۇمچە قىممىتى يوق. شۇ تاغنى مۇنداق يوغان پارچە-پارچىلاپ، بۇلار تۈركىيەدە قىلىۋاتقان ئىش، مەرمەر ساتتىم دېگەننىڭ ھەممىسىنىڭ ئىشى تاغنى پارچىلاپ سېتىۋاتقان نەرسە. يەنى ساتقان نەرسىمىز ئۇ. خىتاي ئۇنى ئاپىرىپ ئىشلەپ يېڭىدىن تۈركىيەگە ساتىدۇ زاتەن. ئۇنىڭدىن باشقا بەلكىدە ئېلىۋاتقاندۇ، بەزى مېۋە-چېۋىنى ئېلىۋاتقاندا، ئەمما ئۇ مېۋە-چېۋىنىڭكى ئومۇميۈزلۈك قىممىتى ئېيتقاندا تۈركىيەنىڭ ھېلىقى ئىخراجاتىنى قانچىلىك تەسىر قىلىدۇ؟ مەسىلەن، ياۋروپاغا پايدىسى بولۇشى مۇمكىن. مەسىلەن، گېرمانىيە بىر دانە BMW ساتسا، خوش. 200 مىڭ دوللار، تۆت كونتېينېر مال. ئەمما بىزنىڭ ئاشۇنداق ھېلىقى پەن-تېخنىكىدا تەرەققىي قىلغان ھېلىقى ھەجىمدە كىچىك، قىممىتى چوڭ مېلىمىز يوقكى تۈركىيەدە. خوش. بىز ساتساق خام ماددىمىز ھېلىقى، خام ماتېرىيال ساتىمىز. ئەمما دۇنيانىڭ بۇنىڭدىن كېيىن ئېھتىياجى خام ماتېرىيال زاتەن. پۈتۈن دۇنيا خام ماتېرىيالغا موھتاج. يەنى، ھېلىقى بىز خام ماتېرىيال ساتتۇق دەپ خوش بولۇشنىڭ ھاجىتى يوق، چۈنكى ئۇ يېرىغا قويغىلى بولمايدۇ. توغرا. مەرىپەت خام ماددىنى ئىشلەپ چىقىرىپ، ئۇنى بىر مال ھالىغا ئەكېلىش. ئۇ مەرىپەت ئۇ. خام ماددىنى سېتىش دېگەن گەپ، ئۇ ئاخىرسى يوق، يېرىغا بىر نەرسە قويغىلى بولمايدۇ ئۇنىڭكى. خەتەرلىك يول ئۇ مەنچە. ئۇنىڭ بىلەن ھېلىقى بەك بۆبۈرلىنىپ كېتىشكە بولمايدۇ، يەنى. ئۇ كۆرەڭلەپ كېتىدىغان ئىش ئەمەس. يەنى بۇ جەھەتتە ئېيتقاندا، خەتەرلىك. خەتەرلىك. چۈنكى بىزنىڭ ئۇ يەرگە ساتالىغان نەرسىمىز يوق. يەنە بىرسى، بۇ بىر قانچە يىل بېرىپ كەپ بولغاندىن كېيىن خىتايلار بۇنى نېمە ئۈچۈن ئىشلىتىدۇ؟ ئىنسان قاچاقچىلىقى ئۈچۈن ئىشلىتىدۇ. توغرا. قاچاق، يەنى ئىنسان بېدەكچىلىكى، بېدەكچىلىك ئۈچۈن ئىشلىتىدۇ بۇ يولنى. دېبەكچى دەمدۇق بىز ئۇنى، بېدەكچى دەمدۇق. بېدەكچى. بېدەكچىلىك. بۇنىڭ ئۈچۈن ئىشلىتىدۇ. ئۆتكەندە بۇنى چىقتى، ھېلىقى بىر كونتېينېر دېدى، ئەنگلىيەدە بىر كونتېينېر ئاچقاندىن كېيىن، 70 نەچچە، 80 ئادەم چىقتى يا. ئۆلۈكى. ھە. ئۆلۈكى چىقتى، توغرا چىقتى. ئۇنىڭدا ئۆلۈپ قالغاندۇ بەلكىم دېڭىزنى چۆلەپ بېرىپ بولغۇچە. بۇنىڭدا 12 كۈندە ئۆلمەيدىلەر. يەنى بۇ پويىز يولىنىڭكى بارغان، يەنى بۇ بەخت ئەكەلمەيدۇ. تامام. بالايىئاپەتتىن باشقا بىر نەرسە ئەمەس. ئەلۋەتتە، خىتاي بىزنىڭ ئاشۇنداق ئويلايدىغانلىقىمىزنى بىلگەنلىكى ئۈچۈن، دەسلەپتە ئۇنى ھېلىقى ناھايىتى ياخشى شەكىلدە بېزەپ، ھەممە ئادەمنىڭ كۆزىنى بويايدۇ، بۇ ئېنىق. خىتاي بىر يىل، 2 يىل تامامەن كۆزى بويايدۇ. ھەتتا ئېھتىياج بولمىسىمۇ زورلاپ تۈركىيەدىن تاپقان نەرسىنى، ۋاي، مەن بۇنى ئەكېتەي دېيىشى مۇمكىن. ئەمما خىتاي بىلىدۇ، تۈركىيەدە ئۇ پويىزنى ئىككى قېتىم توشسا، ئۈچىنچى قېتىم ئۇ مال يوق. توغرا. نېمىسىنى ساتىدۇ؟ بۇ قېتىمقى، مەن ئالدى بىلەن ئېكراندىكى بىر خىتاينىڭ بىر سۆزى بار دېگەن. شۇنى ئەكەلسەڭلار، بىر خىتاي چىققان بىر سۈرەت بار. ئارقا-ئارقىدىن چىقىدىغان. بۇ ھە، ھە. بۇ، مەسىلەن، تۈركىيە ئۈچۈن مۇھىم بىر ئاگاھلاندۇرۇش بۇ ئەسلىدە. بۇ خىتاي كىم ئالدى بىلەن شۇنى بىر بۇ خىتاي، بۇ دۇنياغا مەشھۇر بىر خىتاي. بۇنىڭ Currency Wars، يەنى پۇل سوقاشلىرى دەپ بىر كىتاب بار. خوبى جانجاڭ دەپ. ئۇ كىتاب ھازىر 7 مىليونمۇ، 10 مىليونمۇ سېتىلغان كىتاب ئاشۇ. بۇ خىتاي ئۆزى بېيجىڭدا بىر ئىستراتېگىيە ئىنستىتۇتىنىڭ مۇدىرى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىدا بەزى تەشكىلاتلاردا ئىشلەيدۇ. ئەمما ئومۇميۈزلۈك ئېيتقاندا بۇ بىر ئىستراتېگىست. بۇ مۇشۇ تۈركىيەنى ناھايىتى جىق تەتقىق قىلىپ، بىر قانچە قېتىم پروگرامما ئىشلىدى. شۇ پروگراممىلارنىڭ بىرسىدە، بۇنىڭ ئۆزىنىڭ ئاغزى بىلەن دېگەن ۋاقتىدىمۇ، شىنجاڭدا بۇ تۈركلەر، تۈركچە گەپ قىلىدىغان ئۇيغۇرلار بار. زاتەن بىزنىڭ كۆۋرۈكنىڭ بىر ئۇچى ئۇ، بىر ئۇچى تۈركىيە. شۇڭا بىز ئەمدى ئېنىق دېمىسىمۇ، شەرقىي تۈركىستاننى قانداق ھەل قىلغان بولساق، تۈركىيەنىمۇ چوقۇم ھەل قىلىشىمىز، گاۋدىڭ. مەسىلەن، بۇ گاۋدىڭ، تۈركىيە يىدىڭ گاۋدىڭ دېگۈ، يەنى گاۋدىڭ دېگەن گەپ، بۇنىڭ ئىشىنى تۈگەت دېگەن مەناغىمۇ كېلىدۇ. ئىشنى بىتىر، يەنى تۈركىيەدە بەجەر ئاڭلىمىغىمۇ كېلىدۇ. بۇ ھەل قىل بۇ مەسىلىنى. بۇنى ھەل قىلىۋەت. يا مانا بىز يۇغۇشتۇرۇۋېتەيلىك دېگەن گەپ. يەنى تۈركىيەنىڭ ئىستراتېگىيەلىك ئورنىدىن قارىغان ۋاقتىدا، بۇ مەملىكەت خىتاينىڭ مۇتلەقا قولغا كەلتۈرۈشى بولغان مەملىكەت، يەنى شەرقىي تۈركىستانغا ئوخشاش ئىستىلا قىلايلى دېگەن گەپنى ئوچۇق قىلالمىسىمۇ، خىتاينىڭ سىزىقىدىن چىقالمايدىغان. چىقمايدۇ، چۈنكى دەيدىغۇ، كۆۋرۈكنىڭ ئىككى ئۇچى بار، بىرسى بۇ يەر، بۇ بىزنىڭ قولىمىزدا. كۆۋرۈكنىڭ ئىككىنچى ئاياغى تۈركىيە، ئۇنىمۇ ئارتۇق قېتىۋېلىشىمىز كېرەك دېگەن گەپ. مەن بۇنى نەچچە شەكىلدە يايدىم. ما كىتابقا قويدۇم، يۇتۇبتا قويدۇم، ھەتتا راپور ھالىندە تەقدىم قىلدىم. چۈنكى بۇ ھېلىقى پەرۋاسىز قارايدىغان ئىش ئەمەس. بۇ خىتاينىڭ ھەقىقىي ئەپتى بېشىرىسى. بىز 10 كۈن خىتاينىڭ نىيىتى يامان دەپ تىللىغاندىنكى بەلكى قانچىلىك پايدىسى بولدى ئۇقمايمەن. بۇنى ئوقۇسا، بۇنى ئوقۇپتا قايىل بول، يەنى خىتاينىڭ كىم بولغانلىقىنى چۈشىنىش ئۈچۈن بۇنىڭدىن مۇھىم مەلۇماتمۇ لازىم؟ يەنى خىتاي بۇ دەۋاتىدۇ، يەنى باڭغىر باڭغىر ۋارقىراۋاتىدۇ. تۈركىيەنى مۇتلەقا ھەل قىلىشىمىز كېرەك. يەنى تۈركىيە مۇتلەقا ھەل قىلىش، يەنى بىزنىڭ ھەل قىلىشىمىز كېرەك بولغان دۆلەت دەپ دېگۈلۈك. يەنى ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭمۇ كۆزدە تۇتقان نەرسىسى شۇ ئۈچىنچى كۆۋرۈك نېمە بۇلار ئاساسىي جەھەتتىن ئاشۇ شەكىلدە قارايدۇ ئەمدى. چۈنكى ئۈچىنچى كۆۋرۈكنى قولغا ئېلىپ بولسا، ئۇ شۇ ئان ئاشۇنداق بىر نېمىنىڭ ئالدىدا تۇرۇپتۇ. يەنى بۇنىڭدا ناھايىتى تەپسىلىي ئىنچىكە ئويلاش كېرەك. يەنى بۇ ئۆتكۈنچى بىر پايدىسى بىلەن ئالدىنىپ كېتىپ قالساق، بىزنىڭ ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ بىر گېپى بارتى. بىزى گۆرۈن، ئىبرەت ئالىن دەپ. ئوخشاش گەپ. ئەپسۇس، ئىبرەت ئۇ شوئار بۈگۈنمۇ لازىم. بىزى گۆرۈن، ئىبرەت ئالىن. بىز ماشتا كەتتۇق. پروگراممىمىزنىڭ ۋاقتى توشۇپ قالدى. ھە، بۈگۈن بىراز. شۇڭا مۇشۇ يەردە بۈگۈن توختاتساق ئىنشائاللا. بولدى. ئالدىمىزدىكى ھەپتە داۋام قىلايلى يەنە ئاخىرىنى ئىنشائاللا. دوكتورام، مۇشۇ كۈندەلىكتە بولغانلىقى ئۈچۈن پروگراممىمىزغا ئالاقىسىز بولسۇن بىر سوئالنى سورىغۇم كەلدى بۇ يەردە. پېرىنچەكنىڭكى داۋاملىق بىز توغرۇلۇق ھەر خىل قالايمىقان گەپ قىلىدىغانلىقى مەشھۇر ئەمدى. ئاخىرىدا سىز ئۆتكەندىن بىر قېتىم ئۇنى مۇنازىرە تەكلىپ قىلغانتىڭىز. ئاخىرىدا خەبەر تۈركتە بىر يەنە لاۋزا گەپتىن بىرنى قىلغاندىكىن، سىز يەنە تەكلىپ قىلدىڭىز. سىز ھازىرغىچە بىرەر جاۋابقا ئېرىشتىڭىزمۇ يا بىر؟ ھە، بۇنى ئوتتۇرىغا قويغىنىڭىز ياخشى بولدى. ئۇنىڭ ئۆزىدىن جاۋاب كەلمىدى، كەلمەيدۇ زاتەن. شۇڭا مەن ھازىر مانداق ئويلاۋاتىمەن. بۈگۈن بىر ئاۋۇكاتقىمۇ سورىدىم. بۇ ۋەقە خەبەر تۈرك پروگراممىدا بولدى، شۇنداق ئەمەسمۇ؟ ئۇنداق بولغاندىكىن بىز ھازىر، مەن ئەمدى تۈنۈگۈندىن بېرى ئاشۇنداق قىلىۋاتىمەن، خەبەر تۈركنى زورلاش كېرەك. سەن ئۇنىڭغا بەرگەن پۇرسەتنى بىزگىمۇ بېرىسەن. چۈنكى تەرەپسىزلىك پىرىنسىپى بويىچە بىزنىڭمۇ ئوخشاش ھەققىمىز بولۇشى كېرەك. شۇڭا بىز ھازىر ھەم مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئۇيغۇرلار ئىچىدە ياكى بولمىسا بىزگە قېتىلىدىغان باشقا كىشىلەرمۇ بولىدۇ. خەبەر تۈرك تېلېۋىزىيون قانىلىغا بېسىم قىلىشىمىز كېرەك. ھەتتا ئۇلارنى ھېلىقى بويكوت دەيمىزغۇ ئەمدى، ئۇيغۇرچىدىن بويكوت دېدۇققۇ، بويكوت قىلىش كېرەك. مەن ئەگەر بىزگە بۇ ھەقنى بەرمىسەڭ، سېنىڭ تېلېۋىزىيونۇڭنى سەيرەتمەيدىغانغا تەشۋىق ئېلىپ بارىمىز. خەبەر تۈركنى ھېلىقى كۆرمەيدىغانغا. چۈنكى بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز شۇ. خوش. شۇڭا ئەمدى مەن دوغۇ خەبەر تۈركتىن تەلەپ قىلسىڭىز رۇخسەت قىلىشى مۇمكىن، مەنچە. سىز يوق، قىلدىم مەن، مانا بولدى. ئەمدى بۇلارنىڭ ھېلىقى سوتسىيال، ئىجتىمائىي تاراتقۇدىكى ئادرېسلىرىنى تاپتىم. ئۇ شەكىلدە ئۈچ قېتىم تىۋىتتېردىكى ھېسابىنى، چۈنكى كۆرىدۇ ئۇلار. تىۋىتتېردىكى ھېسابىغا ئەۋەتتىم، فېيسبۇكتىن ئەۋەتتىم، ئاندىن كېيىن مەيلمۇ ئەۋەتتىم. ئەمدى ھەپتە ئاخىرسىدا بەلكىدە بىر يەرگە كېلەلمىدى. بۈگۈن دۈشەنبە، قاراپ باقىمىز. ئەتىلەرگىچە خەۋەر كەلمىسە، رەسمەن بويكوت پائالىيىتى باشلىتىمىز. يەنى خەۋەر تۈركتىن بۇ ھەققىمىزنى مۇتلەقا ئېلىشىمىز كېرەك. دوغۇ پېرىنچەكنىڭكى بىزگە جاۋاب بېرىش بەرمەسلىكىنى بىلمەيمەن. چۈنكى 2 يىل بۇرۇن ماشتا بىر نەرسىگە جاۋاب بەرمىگەن. ئەمما ئۆزى جاۋاب بەرمىگەن تامام. بۇ ناھايىتى تۇيۇقسىز بىر شەكىلدە يولنى تېپىپ، ئاكىت تىۋىدە بىر پۇرسەت بەردى ئەسلىدە. مەن باردىم ئۇ يەرگە. ئۆزى كەلمىدى، ئەمما ۋەتەن پارتىيىسىدىن بىر شەخس كەلدى. خوش. ئۇنىڭ بىلەنمۇ بىراز مۇنازىرە قىلدۇق. ئۇ كۈنىمۇ مۇنازىرىدە ئاساسىي جەھەتتە ئۇنىڭكى ئوتتۇرىغا قويغان نەرسىنى چۈشۈرۈپ تۇتتى. مەنچە ئۇ دوغۇ پېرىنچەكتەك نېمە ئەمەس. كەسكىن ئەمەستى ئۇ ئادەم زاتەن. خوش. ئەمدى ھازىر شۇ سايىن دوغۇ پېرىنچەك مۇمكىنسە بىر چىققان بولسا، چىرايلىق گەپلەشكەن بولساق، بىز ئوغرى يانچۇقچى ئەمەس. ئۇنىڭ بىلەن ئۇرۇشىدىغان ھالىمىز يوق. تۈركىيەدە دېموكراتىك دۆلەت. بىزنىڭ دېموكراتىك ھەققىمىز بار، پىكىر ئۆزگۈرلۈكى بار. ھاقارەت قىلماي، قانۇننىڭ بىزگە بەرگەن ھەقلىرىنىڭ سىرتىغا چىقماي، مەدەنىي بىر شەكىلدە بەزى سوئاللارنى سورايمىز. يەنى بۇنى بۇنداق ئوتتۇرىغا قويۇۋاتسا، بۇنىڭكى ئاساسىڭ نېمە؟ ئەلۋەتتە، بىزمۇ ناھايىتى مۇھىم دەلىللەرنى توپلاپ تەييار قىلىۋاتىمىز. يەنى مەن ئەگەر توغرا كەپ قالساق، ئىسپاتلىيالمايدىغان گېپىمنى قىلمايمەن. خوش. ھەممە نەرسىنىڭ ئىسپاتى بار. ئۆزىدىنمۇ قىلغان گەپلىرىگە ئىسپات تەلەپ قىلىمىز. بۇنى ئىسپات قىل دەپ. ئەگەر ئىسپات قىلالمىسا، يالغانچى بولغان بولىدۇ. مەنچە ئىسپات قىلالمايدۇ زاتەن. شۇنىڭدىن قورقۇپ چىقىپ جاۋاب بەرمىگەن بولۇشى مۇمكىن. خەير بولدى. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئامىن، ھەممىمىزدىن ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئىنشائاللا، رەببىم ئۆمۈر بەرسە، ئالدىمىزدىكى پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.